التماس دعا برائے حجت خدا امام زمان علیہ الصلوۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ صلوات پڑھی کرو سائیں دی عزت تے۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما۔ جیکوں ضرورت ہے آمین آکھو بھائی۔ مالک جو مریض ہن صحت عطا فرما۔ قیدیاں کوں رہائی عطا فرما۔ 14 دے منݨ والاں دی حفاظت فرما۔ عزادار شالا کہیں دے محتاج نہ تھی۔ گھراں چ کوئی ݙکھ ہن تاں ݙکھ دور فرما۔ مصیبتاں پریشانیاں دور فرما۔ کوئی آوݨ والیاں تکلیفاں ہن تاں مجلس دا صدقہ ٹال چھوڑ۔ بانی مجلس میرے بھائی دا سعی و محنت قبول فرما۔ بھراواں دے جوڑ سلامت فرما۔ انہاں دے جتنے مرحومین ٹر ڳئے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ سیدہ دا صدقہ وتی دعا منگدا پیاں، جتنا خرچ کر رہے ہن قبول فرما۔ اجر کثیر عطا فرما۔ کروڑاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ تہاݙی حیاتی، تہاݙے بچیاں دی عمر دراز ہووے جی۔ جی، بسم اللہ۔ توجہ ہے؟ مجلس میں سرکار امام زمانہ تے ݙو چار ڳالھاں کر ݙیواں، کیونکہ میں دعا منگی ہے تے کجھ لوگاں بے پرواہی کیتی ہے۔ میں ایہا ݙسینداں بھئی ایندے تہاݙا فائدہ کیڑھا ہے۔ اچھا، یا تاں میں آکھاں کہیں ڳلی آلے کوں بھئی توں دعا منگ بھئی، او کوئی آکھ تاں سڳداں۔ میں انہاں کوں آہدا کھڑاں جیڑھے آئے ٻیٹھے ہن، جیڑھے گھراں چ ٻیٹھے ہن، انہاں کوں میں کجھ نہیں آکھاں۔ کیا خیال ہے؟ اور اتھاں منبر تے اٹھݨ دا مقصد ایہو ہے جو کجھ ݙسایا ونڄے۔ تساں ہر شے ڄاݨدے ہو، بہتر ڄاݨ۔ اچھا، اوندے وچ ایں ہوندے، کجھ چیزاں بندے کوں بھلیاں ودیاں ہوندیاں۔ یاد دہانی، جیویں اذان آئی ہے، ہر کہیں کوں پتہ وے نماز the time ایہو ہے۔ موبائل ہر بندے دے ہتھیں ہے، گھڑی ہے۔ وت وی اذان آندی ہے بھئی متاں کہ نہیں کم وچ مصروف ہوون تے کوئی خیال نہ آوے جو ݙیکھاں نماز the time تھی ہے یا نہیں۔ ٹھیک ہے نا سائیں؟ اساں وی جیڑھا جملہ آہدے ہیں، منبر دے اتے آہدے ہیں، اوندا مطلب ای، ہݨ جیڑھی میں دعا تے مجلس پڑھدا پیاں، امام زمانہ پاک دی دعا تے، ساراں بے پرواہی نہیں کیتی۔ تقریباً بندی، سارے جتنے بندے بیٹھے، ساراں منگی ہے۔ کوئی ہک ݙو بندہ جیڑھا ایویں غفلت وچ بیٹھا ہے جیڑھا۔ ہاں، تساں بعض اوقات مجلس ایویں سݨدے پئے جیویں ساراں نہیں منگی۔ نہیں، ایہ ڳالھ کونی۔ توجہ ہے بابا؟ ہاں، سب توں پہلی ڳالھ ایہ ہے سی بھئی اساں دعا منگݨی ہے امام زمانہ واسطے۔ ٻولو۔ سب توں پہلا جملہ ایہ ݙساوݨا چاہنداں جو امام زمانہ واسطے کیوں منگݨی ہے؟ ساݙے جو 12 امام ہن، 11 ٻنہاں واسطے تاں نہیں منگدے۔ انہاں واسطے کیوں منگݨی ہے؟ ایہ وی اپݨے دور دا محمد ہے۔ ایویں ہے نا سائیں؟ اس دی وجہ ایہ ہے کہ ٻئے امام ساݙے 11ویں امام حسن عسکری علیہ السلام تک، 11ویں، 12ویں امام دے بابے تک، او دنیا تے آئن، اپݨا ٹائم گزار ڳئے، انہاں شہادت پائی، او پھر دنیا توں چلے ڳئے۔ میݙے 12ویں اڄاں شہادت نہیں پاتی۔ تے سݨدے پئے ہو یا نہیں؟ اچھا، انہاں شہید تاں ہووݨے، کیونکہ شہادت انہاں دا ورثہ ہے۔ اساں ایہ آہدے ہیں، دعا ایں واسطے منگدے ہیں بھئی پہلے شہید نہ تھیون، اساں انہاں دی زیارت کر گھنوں۔ ہݨ جیڑھا بندہ چپ ٻیٹھے، اوندے واسطے پیا آہداں، اڳوں تیݙی دعا نال 12ویں دا ظہور نہیں تھیوݨا۔ جݙاں ساݙے آکھے تے تھیوݨا نہیں، وت منگدے کیوں کھڑے ہیں؟ منگدے ایں واسطے کھڑے ہیں، جیڑھی اساں امام زمانہ دی دعا منگدے ہیں، اوندے وچ ساݙا اے فائدہ ہے جو انتظار کرݨ والاں دے وچ ساݙا ناں لکھیج ویسی۔ میں بوجھ تاں نہیں بݨ رہیا جناب، حصے دے امام دی ڳل کر رہیا۔ ضروری نہیں بندہ کلمہ نہ پڑھے تے کافر ہووے۔ میں تاں ایہو جہے ڈھیر سارے کافر ݙکھا سڳداں جیڑھے کلمہ پڑھ کے وی کافر ہن۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایویں ہے؟ اڳلا جملہ آکھ ݙیواں؟ سرکار دی حدیث دا سہارا پیا گھناں۔ میݙا مولا پئے فرمیندن، او بندہ کفر دی موت مر ڳئے جیکوں اپݨے زمانے دے امام دی پہچان کوئی نہیں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ضرورت دی ڳل بندے گھٹ سݨدن۔ ایویں جݙاں میں پہلے پہلے فضائل شروع کیتا، تھوڑا بندے ناراض تھی ویندے۔ توں فضائل کرے شروع کر۔ اور الحمدللہ علم دا صدقہ، پنج بارہ 14 دا صدقہ، باب الحوائج دا صدقہ، ہݨ آہدن پئے پڑھائے ایں موضوع تے۔ تاں مطلب اے ڳالھ اے نہیں ہوندی کہ تساں نہیں وے سݨدے۔ بندے ڳالھ سݨدے ہن، اگر کہیں کوں ڳالھ کرݨ دی ݙا آوے تاں۔ اڳوں ہر کہیں دی سوچ اپݨی۔ ہک بندہ اے جیڑھا اوں مجلس تے خوش تھیندا پئے، داد دی داد ہووے بس۔ اے جیڑھے بندے ذاکر پڑھدے کھڑے ہوندے پئے، داد تاں میں تہاݙے کول ہݨے گھن گھنساں۔ بھئی توں کیا کریسیں گھن کے؟ تیں کوئی انہاں دی واہ نال وݙا تاں نہیں تھیوݨا، وݙا تاں بݨاوݨے 14۔ بھئی زمانہ پوری بستی دے لوگ کٹھے تھی کے تئیں آکھن چا جی نجم شاہ زندہ باد، زندہ باد۔ بھلا وݙا تھی ویساں؟ نہیں۔ بولو۔ وݙا بندہ اتنا تھیندا ہے جتنا پن سڳدا ہے تے 14 کرم چا کرے۔ وت ݙوجھی ڳالھ اے ہے بھئی اے تاں ڳالھ ہی کوئی نہیں۔ چن میرے ݙیکھیں جیویں۔ بھئی توں منگیں تے خالی ولاون۔ ساکوں منگݨ دا ݙا نہیں۔ اچھا، وت منگݨ دا ݙا بھاویں نہ ہی آوے، ساݙی وت ہی قبول ہے۔ اے جیڑھا اساں جملہ پکائی کھڑے ہیں نا بھئی ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، تاں واسطے ساݙی دعا قبول نہیں تھیندی۔ نہ، اے ڳالھ وی نہیں۔ ساکوں جو منگݨ دی ݙا نہیں آندی، اوکوں تاں ݙیوݨ دی ݙا آندی ہے۔ منگݨ ہݨ ہر کہیں دے جملے تاں اوندے ترتیب نال ہوسن نا سئیں۔ جتنا کوئی پڑھا لکھا ہے، اوکوں اتنے جملے آسن، اوہ منگ۔ بولو۔ اچھا، ہک جو ان پڑھ ہے، او نہ منگے؟ اوکوں جو او لفظ نہیں آندے، تاں نہ منگے؟ نہیں منگے۔ ٻئیاں ڳالھیں کوں چھوڑ، جیڑھیں کریندے، ایں کیتی بیٹھے نا۔ علی دے اللہ کوں پتہ ہے جو میݙے اڳوں ہتھ ایویں کیتی بیٹھے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ ایویں تے جیڑھا علی دے اللہ دے اڳوں ہتھ ایویں ہی نہ کرے تے وت آکھے میں غریب ہاں، او بندہ کوڑا ہے۔ کوئی حاضر ہݨ ݙٹھے نا، ہݨ رل ڳئے وے نال۔ توجہ ہے یا نہیں؟ بندے اللہ تے تھپے ودن، ساکوں نہیں ݙیندا۔ وت توں ثابت کر جو توں مخلوق نہیں۔ تیکوں جو نہیں ݙیندا۔ میں ہک مثال ݙیواں، ہک بندے دے چار پتر ہن، ہک پتر آہدے جی میکوں تاں پیو نہیں ݙیندا جائیداد۔ سب توں پہلے اگر تیکوں نہیں ݙیندا تاں اپݨی تلاشی کر، او ݙیندا کیوں نہیں؟ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ او یار، چار پتر ہن، ترے کوں تاں ہر شے ݙیندا ہے، چوتھے کوں جو عاق کریندا پئے، کیوں کریندا پئے؟ کوئی تاں نافرمانی ہے ہی سہی۔ بولو۔ ایویں ہے نا سئیں؟ نافرمان ہے تاں پیو عاق کریندا نا سئیں۔ اگر لائق ہے تاں او آہدے میݙی ہر شے دا مالک ہی ہوئے۔ ایویں ہے؟ جئیں بندے دی دید میݙے پاسے، ہر شے دا مالک بݨا ݙیندا تیکوں پیو۔ اور پیو تیݙے دا فیصلہ غلط ہو سڳدا ہے۔ عام جو ہے، معصوم تاں نہیں۔ میݙا باپ، تہاݙا باپ، کہیں دا باپ ہووے، معصوم تاں نہیں کہ اوندا ہر فیصلہ اٹل ہووے تے فٹ ہووے۔ او غلطی کر سڳدا ہے۔ بعض اوقات ایں ہوندے جو ہک پتر کوں ساری جائیداد ݙیندے، اوہو ڳچی اچ پئے ویندے۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ تھی ڳئے وے تاں خیر ہے، کوئی مسئلہ نہیں۔ میکوں پتہ میں ٹھیک آہدا کھڑاں نا سئیں۔ ایویں ہوندے، فیصلہ غلط ہی ہے نا جی۔ بھئی ہر شے کوں ݙیساں، ایہو لے کے، ایہو شریف ہے، خدمت وݙی کریندے۔ جیلے جائیداد گھن کھڑے، ولا اوندے تے ٹون ہی بدل ڳئی، اوندا تے رخ ہی بدل ڳئے، ترتیباں ہی بدل ڳئین۔ ٻولو، ایندا مطلب ہے پیو دا فیصلہ غلط ہے۔ ایویں تیݙا میݙا فیصلہ غلط ہو سڳدا ہے، اللہ تے 14 دا فیصلہ غلط نہیں ہو سڳدا۔ جیڑھے چپ کر ڳئے ہو جی، مالک زندگی دے، سیدہ بی بی خیر۔ ݙوہیں بھتیجے جی، مالک زندگی دراز کرے جی، سیدہ بی بی حفاظت فرماوے۔ آمین کوئی نہیں ہوئی آکھی؟ توجہ ہے یا نہیں؟ مولا زبانی زیادہ اثر عطا فرماوے۔ سیدہ بی بی تھوڑے تے راضی ہو۔ توجہ ہے؟ ایہ ڳل میں ہݨے کریندا ٻیٹھوں ݙاݙے نال ہی کہ مولا کول پچھا ڳیا، مولا بخیل دی کیڑھی سزا ہے؟ مولا فرمائی، توں وݙی کیڑھی سزا ہے؟ او بخل دی بھا اچ ہر ویلے سڑدا۔ ایویں ہوندی۔ ہک بندے میݙے چھیویں آقا کول پچھا، تو تھوڑی ڳالھ تو میں ڳالھ جا کے، اللہ۔ مولا تھوڑے منݨ والے دی نشانی۔ مولا فرمایا، اتھاں کوئی نہیں ٻیٹھے۔ اڳوں مخلوق ٻیٹھی۔ انہاں آکھیا، سئیں تے او کیویں آئے؟ جھکدے تاں سارے پئن، جھلیندے نہیں۔ میݙے مولا فرمایا، تیکوں میں ݙکھینداں۔ کل آویں، تیکوں میں ݙکھیساں ساݙے منݨ والا کون ہے۔ او آکھیا، ٹھیک ہے سئیں۔ سرکار ݙوجھے ݙیہاڑے نہ سئیں، کیونکہ میݙے مولا فرمائے، پھڑکیل والی لباس گھٹ پاؤ۔ ٹھیک ہے جی؟ تکبر نہیں۔ اچھا، اوندا مطلب ایہ ہی نہیں کہ پاڑے ہوئے پاتی ودے رہو۔ ایہو فرمان جیڑھے نہیں گھندے، او پکا گھنسن۔ مولا آکھے پراݨے پوچھ، پراݨے نہیں آکھے۔ اڳوں امام حسن مجتبیٰ علیہ السلام دا فرمان ہے۔ میݙے مولا پئے فرمیندن، لباس چنڳا، قیمتی تے سوہݨا پاتا کر۔ سوہݨے لباس پاوݨ والے دے دشمن ذلیل تھیندن۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جی جی، لباس اپݨے حساب دا پاوݨا چاہیدے۔ کلر دے خیال کرو، جیڑھا کلر مرداں واسطے ہے، او بݨاؤ، او استعمال کرو۔ سݨدے پئے ہو یا نہیں؟ توجہ ہے؟ بھائی، میں کیا عرض پیا کرینداں؟ بخل دی بھا اچ ہر ویلے۔ ایویں؟ تساں نال چلدے پئے۔ مولا فرمائے، کل ݙسیساں۔ کل ݙوجھے ݙینہہ مولا سوہݨے کپڑے پا کے نا چھیویں سرکار۔ مولا آ ٻیٹھے۔ ایویں تخت تے ٻیٹھے سئیں۔ ایویں ݙیکھے جیڑھا توں۔ نال ٻہہ ڳئے۔ ساکوں آہدن بھڑکیلے نہ پاتے کرو۔ مولا نال والے کوں آکھے، سݨدا ٻیٹھے؟ ایہ آہدا میں میݙے خیر خواہ ہن۔ میݙا چھیواں آقا آہدے، اے ہݨ دروازے توں ݙیکھیں، ساݙے منݨ والا آندا پئے۔ او آہدے میں دروازے توں ݙٹھے نا تے ہک مومن دے میں قدم آندے رہے تے ایویں جو ݙٹھس نا، ہنجوں ڈھہے پئی۔ ایویں دعا دے ہتھ بلند کر کے آہدے، الحمدللہ، میں اپݨے سردار کوں ایجھے سوہݨے لباس وچ ݙیکھ گھدا ہے نا۔ میݙا مولا فرمائے، اے ہے ساݙے منݨ والا۔ او جیڑھے سڑدے ٻیٹھے ہن، چھیویں امام لہا نہیں سٹا۔ جئیں دعا کیتی، او مولا ولا پوری زندگی اوہو نہیں پاتی رکھا، لیکن فیصلہ انہاں دا تاں تھی ڳیا نا۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، امام زمانہ دی دعا منگݨی، اساں منگدے نہ ہیں۔ توجہ بھائی، ایہ ہکا ڳالھ تساں میݙی یاد چا کرو نا، اڄ دی مجلس اچ آوݨ دا مقصد ہی پورا ہے۔ بالخصوص جیڑھے ٻڈھڑے نوں تو چھوڑو، اے جیڑھے ینگ ٻیٹھے ہو، جیڑھے ترقی کرݨا چاہندے ہو، جیڑھے ارتقا دی سیڑھی تے قدم رکھݨا چاہندے ہو، چاہندے ہو اساں اتاں ونڄوں۔ سوچا ذرا چوکھا کر، سوچ اپݨی گھٹ نہ رکھ۔ توں جو پہلے آپ دعا ٻیٹھا منگدے، اللہ میکوں اتنا ݙیوے جو میݙی ہک ریڑھی تھی ونڄے ہا نا، تے اوندے تے سبزی ویچاں، او کار کیوں ݙیوے تیکوں؟ اللہ میکوں اتنے پیسے ݙے نا، میں نواں موٹر سائیکل گھناں۔ تے توں کھڑی ہی تھئی ہے۔ سوچ اپݨی بلند رکھ۔ سوچݨ نال پیسے نہیں لڳدے۔ پروفیسر قاسم علی شاہ، تساں شاید ݙٹھا ہوسی نیٹ دے اتے، اوندا میں جملہ سݨے، او پئے آہدن بھئی امریکہ دا ہک ٹیچر ہئی تے اپݨے ٻچیاں کوں سبق کھڑا ݙیندے تے آہدا کھڑا ہئی، سوچاں اپݨیاں بلند رکھو تے ایویں کرو بھئی جیڑھے کجھ سوچیسو تے اوہو کجھ تہاکوں مل ویسی۔ اڳوں ہک ٻچہ ٻول پیا۔ اوں آکھیا، استاد جی، تساں کیہہ شے سوچیندے ہوندے؟ او چاہ دا کپ چائی کھڑے، اوکوں مار کے ایویں ٹیبل تے نا، آہدے، میں ایہو سوچا ہے جو میں امریکہ دا صدر بݨساں۔ ہئی ٹیچر۔ انہاں آکھیا، اوہو بندہ امریکہ دا ترے مرتبہ صدر بݨ چکا ہے۔ خدا نے اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال خود اپنی حالت کے بدلنے کا۔ اگر جناب ہوݨی چھڑا ایویں ہی نہیں کریندے تاں اوکوں کیہ تیݙے نال؟ ٻولو۔ جݙاں توں کہیں دے ٻوہے تے ونڄݨا مناسب نہیں سمجھیندا۔ جیڑھے ناراض تھی ڳئے ہو۔ صحیح، ہک بندے دے ٻوہے تے نہیں ونڄݨا چاہندا توں، او تاں کیوں ݙیوے؟ اور اتھائیں اللہ تعالیٰ ناراض تھی ڳئے۔ اتھائیں رخ بدلیندا پیا۔ ساݙے کول کوئی منگے تاں ناراض تھیندے، اللہ تے 14 کول کوئی نہ منگے تاں ناراض تھیندے۔ مالک میرو ݙکھائے بھائی، میرو ݙکھائے، دروازے توں ݙیہدا کھڑاں، کش نہیں آندی۔ کش آئی تاں تہاکوں ݙسے سمجھ لو۔ اے راہ ہی تساں ڄاݨدے وے، ایں نکل ونڄائے۔ جملہ میرا سمجھو۔ مالک علی دا اللہ پیا آہدے، جیڑھا میݙے اڳوں ایں نہیں کریندا، میں وی اوندا خیال نہ رکھدا۔ مالک فرمیندے، جیڑھا میݙے اڳوں ہتھ بلند نہیں کریندا، میکوں تاں عطا دے قابل نہیں سمجھیندا۔ توں ایم پی اے کوں سمجھیندا ݙے سڳدا ہے، ایم این اے کوں سمجھیندا ݙے سڳدا ہے۔ تیکوں گھر دے وچ داݨاں دی لوڑ پئے ونڄے تاں ٻوہے ٻوہے تے اتھوں ہی تاں منگ گھندا ہے۔ اوندے کول لڳا ونڄاں دوست ہے، ٻوری ݙیسی چا، فلاݨے کول ونڄاں ݙیسی چا۔ تیکوں بندے بندے تے یقین ہے، علی دے اللہ تے کیوں یقین کوئی نہیں؟ کئی بندے نکیاں اکھیں کیتی ٻیٹھے ہوئے، بھاویں دھپ اٹھو تے بھاویں ڳالھیں اٹھو۔ توجہ ہے؟ اچھا، ہݨ اڳلی ڳالھ سمجھا۔ میں مثال ہݨی وی ݙیندا پیاں جی۔ سارے سیاسی ہن، نواݨی والے، شہاݨی والے۔ ٻولو، ڈھانڈلے تھی ڳئے جی۔ اچھا، ہݨ انہاں جیڑھے کہندے ہی وے، میں کݙاں ووٹ نہیں منگے۔ نہ میں کݙاں ووٹ منگے، نہ میں اپݨی گݙی دے اتے کہیں سیاسی دا سٹیکر لائے۔ کتھے لائے تاں ݙسا میکوں۔ عزت سارے کریندے، اسیں انہاں دی عزت کریندے۔ لیکن ورک کرݨا میݙا کم نہیں، میں مظلوم دا ذاکر ہاں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں، عزت کریندے، مولا انہاں دی زندگی کرے۔ سید جتنے مولا دے منݨ والے ہن، مولا محفوظ رکھے۔ ساراں کوں جے کوئی فون کرو، منیندے، مولا محفوظ رکھے۔ توجہ ہے؟ ہݨ تساں میکوں جواب ݙیو بھئی، نواݨی آلاں چوں، ڈھانڈلاں چوں، شہاݨیاں چوں کوئی بندہ تہاکوں روز کال کرے، بھئی کوئی مسئلہ ہووے تاں میکوں ݙسا کر جا۔ ولا او اتھاں زمین تے تاں نہ ٹرسی۔ ٻولو۔ رشید خان سئیں میکوں فون کیتے۔ ڈھانڈلے میکوں فون کیتے، میکوں آکھیا ٻیا کہیں کوں نہ ݙسا کر۔ عامر میکوں کال کیتی ہس۔ اوں آکھیا جݙاں کوئی مسئلہ ہووے میکوں ݙسا کر۔ بندہ پٹیج ڳیا نا سئیں۔ ہے تے میں کتھاں پہنچ ڳیا جی۔ اوئے میکوں ایم این اے فون کریندے نے۔ ایویں ہوندا سئیں؟ ایویں؟ ہݨ میں جملہ آہدا پیاں جو وصول کریں تاں۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، امام زمانہ فرمیندن، جݙاں بستر تے ستا کر، جیویں کہیں دے کن اچ ڳالھیں کریندی ہن، ایویں ہولے ہولے میکوں ݙکھ تاں ݙسے کر، میں علاج نہ کراں تاں امام کیوں ہاں؟ سیاسی کوں ݙسا کے مطمئن تھیندا ہے، 12ویں کوں ݙسا کے مطمئن کیوں نہ تھیندا؟ مطمئن تاں توں نہ ہے جو امام دے واسطے دعا دے ہتھ ہی نہیں پئے کریندے۔ جیڑھا امام واسطے دعا نہیں منگدا، کݙاں مطمئن ہے امام تے؟ امام تاں اڄاں ہی مخلوق ہے، اساں تاں اللہ تے مطمئن ہی کونے۔ ہݨ میں ولا ݙوجھے پاسے لڳا ونڄاں، لمبا تھی ویساں۔ جیڑھا اللہ تے پکا یقین رکھی کھڑا ہے، ݙودھ اچ پاݨی ملائی کھڑا ہے۔ ولا یقین اس؟ لکھاں کروڑاں دی دکان بݨا کے کنڈے جی وچ رولا گھتی کھڑا ہے، ایکوں یقین ہے اللہ تے؟ اسی کوئی نہیں نا، اے ٻئے کول کھسی کھڑا ہے، یقین اسی؟ میکوں مولا دے علم دی قسم، میں قسم چا کے پیا آہداں بھائی، مولا دے علم دی قسم چا کے پیا آہداں، میکوں مولا دی قسم ہے، کہیں دا حق کھسیسیں نا، ولا ڈبل نہ تیݙا کھسیج ونڄے تاں میں حسین دا ذاکر ہی نہیں۔ جیڑھے چپ کر ڳئے، آکھو شک ہے۔ شک ہے تے یقین کرنا۔ او یار، ہزاراں بندہ کھسے تے کھسیج ڳئے، توں تاں سکھ پو۔ کوئی نہیں وی سݨا میرے خیال۔ ہزاراں تہاݙے سامݨے کوئی نہیں بندے، ہزاراں بندہ کھسے، انہاں دا کھسیج ڳئے۔ بھلا تیݙی اکھیں دے سامݨے جو ہے، ہݨ تاں بس چا کر۔ لیکن او سلسلہ چلدا پیا۔ اے سونا ڈبل کرݨ والے نہیں ودے ہوندے۔ او ہک ݙو سال چھوڑ کے وت آ وڑدن۔ انہاں کوں پتہ ہے، اے ولا ہی ڈبل کریسن سئیں۔ او بھئی، اڳے 2 سال جو پہلے آئے ہن تے او لٹ ڳئے ݙو ترے گھراں کوں، تے ہݨ تساں وت سکھ پوو۔ او آکھن بھئی سونا ڈبل، ہݨ نپ گھنو تے بنھو چا۔ نہ، او وت ٻیا ڈبل کرائی کھڑے جی۔ او وت کھسیج ڳئے۔ اے جیڑھے ڈبل تھیندے نا بھئی، تو 1 تولہ گھنسو، 2 تھی ویسن، 4 گھنسو، 8 تھی ویسن۔ ایویں؟ ایویں؟ جیں بندے دی نگاہ میرے پاسے، جیڑھا ہک دے بدلے 70 ݙیندے۔ ٻولو۔ بلکہ 80، 10 دنیا تے 70 آخرت وچ۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ او یار، ڈبل توں بھڄدیں۔ جیڑھا 80 گنا تیکوں زیادہ ݙیندے، اوندی سݨدے ہی نہیں۔ تساں آہدے پئے، کیندا آہدے پئے؟ پورا علاقہ وی ݙیندا پئے تے زیادہ مدد کہیں کیتی؟ عبدو خان دے پتر کیتی جی۔ ٹھیک ہے جی۔ اللہ دینے والے کو دیتا ہے۔ چپ کر ڳئے تو فرمان چا سݨن۔ پچھے میݙی ڳچی چ کوئی نہ پووے، مولا علی دا جو فرمان سݨیساں، وت تساں ڄاݨو تے مولا ڄاݨے۔ میݙا مولا پئے فرمیندن، لوگ رزق ڳولیندن محنت اچ، میں علی پیا آہداں، محنت اچ نہیں، سخاوت اچ۔ مولا دے ناں تے لا کے تاں ݙیکھ۔ او خدا دا بندہ اوکوں شک کریندے، اوندے تے نہیں لویندا جیڑھا کھا ونڄے۔ ایویں؟ تے او جیڑھا ہک دے بدلے کئی گنا زیادہ ݙیندن، وت کیوں خرچ نہیں کریندا؟ ساکوں ݙیندا ہی نہیں، توں ݙیویں تاں کجھ ݙیوے۔ تیرے کول کجھ کونی۔ اوئے لکھ کوئی نہیں وی، ہزار ہی وی، ݙے نہ ݙیکھاں۔ اگر او ودھاوے تاں توں ہی ودھاویں، نہ ودھاوے تاں نہ ݙیویں۔ توجہ ہے؟ میݙا امام زمانہ پئے فرمیندن، میݙے نال سرگوشی کیتی کر۔ سرگوشی آہدن کن اچ ڳالھ کرݨ۔ امام زمانہ نال سرگوشی کر کے اپݨے ݙکھ ݙسائے کر۔ مولا فرمیندن، میں تیݙے ݙکھاں دا علاج کریساں۔ اوئے کجھ کوئی نہیں وی، میݙے کول منگ، بنداں کول کی منگدا ہے؟ حاضر ہو یا ناراض ہو؟ جݙاں حجت خدا، اے جیڑھے اے نواݨی، شہاݨی تے ڈھانڈلے تے اے نمائندے ہن۔ کیندے نمائندے ہن؟ پر انہاں دی پارٹی ہوندی۔ ٻولو۔ اے افضل خان ڈھانڈلہ پی ٹی I دا جی۔ او جیڑھا کوئی مسئلہ ہوندے پر ہن عمران خان نال اوندی ڳالھ تھیندی ہے۔ میݙے ݙیکھیں چن مکیندا پیا۔ اے افضل ڈھانڈلے دی عمران خان نال ڳالھ تھیندی ہے، اتھاں ویندن، اوکوں ملدن، اوکوں ݙسیندن بھئی ساکوں اتنا چاہیدا ہے، اے گرانٹ ݙیو۔ ڳالھیں تھیندین؟ مسئلہ اے ہن نا۔ نواݨی والے چلو آزاد اٹھی کھڑدن۔ ویندے وت اوہی اݙے ہن۔ جیڑھی گورنمنٹ ہووے اوندے نال رابطہ، انہاں نال انہاں دی ہیلو ہیلو ہوندی ہے۔ ٻولو۔ شہاݨی بھی کئی ݙیہاڑے شیر تے ہیں جی، تے نواز شریف نال رابطہ ہوسی انہاں دا، ڳالھ بات۔ جیڑھا ہی کہیں، میرو ݙیکھیں چن، میرو ݙیکھیں جیویں، جیڑھا کوئی کہیں دا نمائندہ ہوندے، اوندی اوندے نال ڳالھ تھیندی ہے۔ میکوں علم دی قسم ہے، میݙے ٻارہویں دی اللہ نال تھیندی ہے ڳالھ۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ صرف میݙے ٻارہویں دی نہیں، میݙے 14 دی ڳالھ تھیندی ہے۔ اے 14 اللہ دے نمائندے ہن، ایندا انہاں دے نال رابطہ ہے۔ اللہ تیݙی نہیں منیندا، نمائندے جو ایݙے وݙے ہن۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ انہاں نمائندہ کوں سفارش چا بݨا توں۔ اپݨی منوا گھدی کر۔ ٻولو۔ تے وت مظلوم دی مجلس وچ ٻہہ کے منگدا ٻیٹھا ہوویں۔ اللہ اکبر۔ میکوں مولا دی قسم ہے، اتھاں جیڑھا مجلس وچ توں ٻہندے نا، اس کوں عام محفل نہ سمجھا کر۔ بندے سیلفیاں بݨیندن، فوٹو بݨیندن جی۔ کتھاں؟ جتھاں کوئی وݙا بندہ ٻیٹھو۔ کݙاں ݙٹھا وے ریڑھی والے کوں آکھن بھئی لایا تیݙے نال فوٹو بݨاؤ۔ وݙا بندہ کوئی ذاکر ہے، کوئی ناں والا بندہ کوئی وی ہے جی۔ اچھا، ٻئے کوئی ہکو جیݙے نال بݨیندن جی، علاقے والے نال بݨیندن جی، ایویں ہوندے نا۔ زیادہ فخر کریندن وݙے بندے نال فوٹو۔ اچھا، او کوئی قل خوانی تے آ ونڄے، کوئی شادی تے آ ونڄے، ولیمے تے، سارے اوندے نال ونڄ کے بھئی فلاݨے صاحب نال اساں فوٹو چھکوائے جی۔ اوندا مطلب اے ہوندا ہے بھئی اساں اتھاں ہاسے، اے ثبوت ہے تری۔ بھئی اساں او فلاݨا صاحب آئے تے اساں ہاسے اتھائیں۔ اے ݙیکھو اے فوٹو ہے، اساں اتھائیں نال ٻیٹھے ہاسے۔ جتھاں سیاسی ٻیٹھا ہووے نال اتھاں ناز کریندن، جتھاں امام رت ٻیٹھا روندا ہووے، پتہ نہیں کیندے پاسے نال ٻیٹھا ہوسی۔ اے تاں یقین ہے ساݙا نصیب، مولا آندن۔ یار جیندا یقین کوئی نہیں، اوندے تے کوئی ناراضگی نہیں ساݙی۔ تیݙا عقیدہ تیݙے نال، میں اپݨے عقیدے دی ڳل پیا کرینداں۔ ٻولو۔ جیویں کوئی بندہ نماز وچ علی ولی اللہ نہیں پڑھدا، او نہ پڑھے نا، میں پڑھدا، میں اپݨی ڳل پیا کرینداں۔ میں تیکوں کوئی ڳالھ ہی نہ آہدا یار۔ کوئی سݨدے پئے ہو؟ میں تیݙی نماز کوں باطل آکھاں، میں تیکوں ڳالھیں کڈھاں، میں تیݙے خلاف ٻولاں، تاں وت توں ڳالھ کر نا یار۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ او یار توں اپݨی پڑھ، میں اپݨی ودا پڑھداں، فیصلہ میݙے مولا کرݨا ہے۔ اے کتنی کم عقلی ہے جو میں تیݙی نماز تے ڳالھیں کراں، توں میݙی تے ڳالھیں کریں۔ ناراض تاں نہیں وے تھی ڳئے؟ کوئی میݙی ڳالھ دی سمجھ آئی وے یا کوئی نہیں وے آئی؟ ہر کہیں کوں چاہیدے اپݨی عبادت اپݨے دل نال کرے، اڳاں جواب آپ ݙیوݨے سے۔ ٻولو۔ ونڈیجے نہیں، تیکوں ونڈݨ والے ڈھیر آ ڳئے وچ۔ تقسیم نہ تھی ونڄے۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، انتظار ختم۔ رت رووݨ والا تشریف فرما۔ پر مولا دی قسم ہے، جیڑھا کجھ پیر صاحب شاہ جی کتاباں چ پڑھیندے نا، اتھاں گھٹ پڑھیندے۔ اے میں کجھ ݙیہاڑے پہلے ہک ذاکر پڑھدا پیا ہئی تے انہاں اعتراض کیتا، انہاں آکھیا جی جو مولا سجاد علیہ السلام او اتھاں پچھاں پچھاں ٻیٹھن۔ انہاں آکھیا ݙیکھو جی فلاں ذاکر ہی پڑھیا۔ میں آکھیا یار جیڑھا کجھ میں کتاب وچ پڑھے نا، اگر تیکوں او چا ݙساواں تاں وت پتہ نہیں کیا سوچیسیں۔ ہک بندے مجلس کرائی، چلو میں اڄ پڑھدا پیاں، زندگی چ پہلی واری پڑھدا۔ میں صدقے تھی پواں۔ مجلس کرائی اس، او آہدے مولا سجاد نہیں آئے۔ او ولا بھڄ پئے مولا دے دروازے تے کنڈا کھڑکیس۔ انہاں آکھیا مولا تاں ٹر ڳئے کیڑھے ویلے۔ مجلس تے او بھڄ پیا، مجلس تے آ، بہرحال اوکوں مولا نظر نہ آئے۔ مجلس مک ڳئی، مولا دے کول آ ڳیا، مولا مجلس تھی ڳئی ہے، میں تاں تہاݙا انتظار کیتا، تساں آئے نہیں۔ سرکار فرمایا، میں آیا۔ مولا میں تاں منبر دے نال ونڄ کے ٻیٹھا، میں سڄے کھٻے ݙٹھا، تساں تاں ݙسدے نہ وے۔ میرا مولا فرمایا، میں پچھاں پچھاں ٻیٹھا ہاں۔ مولا پچھاں کیوں ٻیٹھے؟ میں ہݨ ہتھ ٻنھ کے پیا آہداں۔ مولا پچھاں کیوں ٻیٹھے وے؟ کتاب دے جملے نہ ہوون تاں میں مجرم۔ میرا مولا فرمایا، پچھاں پچھاں میں ایں واسطے ٻیٹھاں، جیلے میں پچھاں پچھاں آیا نا، اتھاں میری ݙاݙی ٻیٹھی ہے۔ وت میں اڳاں نہ آیا، میں اپݨی ݙاݙی دے نال مٹی تے ٻہہ ڳیا۔ کائنات دی سب توں وݙی محفل ہیوی مجلس حسین۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، جتھاں عرش ہی آندن، جتھاں کائنات دے مالک آندن، میں صدقے تھی پواں۔ میں کئی دفعہ مجلس تے مجلس پڑھی ہے، میں عرض کیتا ہے، مجلس ضرور کرائی کرو۔ جیڑھا نہیں پھردا اپݨے گھر چا کرا۔ ذاکر کوں سݙا چا کمرے دے وچ، اتھائیں 15، 20 بندے چا سݙ، انہاں دی روٹی چا پکا۔ علاقے دا ذاکر سݙ چا تے اوکوں 20 منٹ دی مجلس چا پڑھا، مجلس ہو ڳئی۔ حسین دی اماں دا تیرے نال مطالبہ کوئی نہیں جو نامور سݙ۔ اے تاں تیݙا اپݨا شوق ہے تے توں خرچ کریندا ہیں۔ بی بی the تیݙے نال ایہو ہکو مطالبہ ہے، توں میݙے پتر دی موت دی پھوڑی وچھا چا نا، میں آ ویساں۔ ٻولو۔ جیڑھی رووݨ واسطے سکدی ودی ہے۔ میں قربان تھیواں۔ بی بی دے ݙیہاڑے ہن، میں سائیں دے ݙو ویݨ سݨا کے اپݨے بھائیاں دے منبر حوالے چا کراں۔ میں نوکر سئیں لکھ واری آکھاں۔ تساں کتھائیں ایہو جیہاں گھر ݙٹھا ہے؟ میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ ایہو جیہاں گھر ݙٹھا وے کوئی؟ اللہ نہ کرے اتھاں کوئی گھر ایہو جیہاں نہ ہووے۔ جیندے دروازے تے شہر دے بندے کٹھے تھی کے بھا لاوݨ آ ونڄن۔ یار، ایں توں وݙی غربت کوئی ہے تاں میکوں ݙسا چا۔ ہکو گھر اچ۔ میݙے بھائی پیا آہدن تاریخ اچ ایہو ہکو گھر ہے جیندے دروازے تے ڈھیر سارے لوک کٹھے تھی ڳئے۔ دروازے تے آ کے اچی آواز نال، ہݨ اساں اپݨی سرائیکی ترجمہ کرݨا ہے نا، کراں؟ جھݨکاں ݙے ݙے کے دروازے تے سخت لہجے نال آکھنے، علی کوں ٻاہر بھیڄو۔ میݙا مولا تلیاں ٹیک کے اٹھن سائیں، جیویں اٹھݨ لڳن نا، بی بی رڄ رنی ہے۔ بی بی آہدی، تساں نہ ونڄو، تہاݙے دشمن ڈھیر ہن۔ ہائے، پتہ نہیں میں کیا آکھے۔ تہاݙے دشمن ڈھیر ہن، میݙے بابے دے کلمے پڑھݨ والے ہن، میݙے بابے دی وجہ توں میݙا حیا کرے۔ جئیں بندے دی دید مصائب وچ آسے پاسے نہ ݙیکھے، متاں مولا ناراض تھی ونڄے۔ جی بسم اللہ۔ بی بی آہدی، میں آپ ویندی ہاں۔ بی بی کوں ناز آئی، میں جو ایݙے وݙے پیو دی دھی ہاں۔ ایویں زندگی چ پہلی واری میݙی سئیݨ بتول اتنا اچا ٻولی ہے۔ ایویں طاق دے پچھوں ونڄ کھڑی ہے میݙی سئیݨ۔ پردہ دار الاوے کہیں نال تاں ہولیں الیندی، جو میݙی بس آواز اتنے تک پہنچ ونڄے۔ ایویں ہوندی نا؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، بی بی بتول سئیݨ اچی آواز نال ٻولی ہے۔ بی بی آہدی ہے، جیندا کلمہ پڑھدے ہو، میں اوندی دھی پئی ٻولیندی ہاں۔ جیڑھے چپ کر ڳئے ہو، پردہ داراں دا غیراں نال الاوݨا کوئی سوکھی ڳالھ ہے؟ ٻولو، سوکھی ڳالھ نہیں نا بابا۔ جنریٹر ہے نا؟ اچھا خیر۔ غیراں نال ٻولݨا پردہ دار دا کوئی سوکھی ڳالھ تاں نہیں۔ یار ٻولݨ تاں دور دی ڳالھ ہے، خیر ہے، ٹھیک ہے، کوئی نہیں۔ ٻولݨ تاں دور دی ڳالھ ہے۔ جیندیاں سواریاں ہن، مولا حادثات توں محفوظ رکھے۔ جیندیاں کوئی نہیں، مولا اچھیاں سواریاں ݙیوے۔ اچھی سواری۔ ہک بندے میکوں آکھے، سئیں میں کار گھدی ہے۔ میں کہ مولا نصیب کرے۔ میں کہ گݙی تیں گھدی ہے، کتنے دی گھدی؟ اوں ݙسا جی اتنے لکھ دی۔ میں کہ جݙاں گھروں پردہ داراں کوں گھن ویسیں نا ہسپتال تک، تے ولا انہاں کوں ولا کے گھن آسیں، دی قیمت پوری۔ اے انہاں کول پچھو جنہاں دیاں سواریاں کوئی نہیں۔ اتھوں انج ویندن جی، رکشے تے انج چڑھے جی، اڳوں اݙے تے ٻیٹھے جی۔ اتھاں جیڑھا پردے والا بندہ ہوندے نا، او تساں ݙٹھا ہوسی کئی دفعہ اپݨے پردہ داراں کوں آہدے، ذرا پچھاں تھی ونڄو، انہوں ویگناں لنگھدیاں پئین۔ سوچݨ والے تاں ویݨ کر گھندن۔ اے جیڑھی اڳلی ڳالھ، او آپ سوچی ٻیٹھے ذہن وچ، میں تاں نہیں آکھی، جیڑھے ویݨ کریندے پئے، اڳوں تساں آپ سوچیندے ٻیٹھے ہو۔ ایویں تہاکوں پتہ ہے جیڑھے لنگھدے پئین، انہاں کجھ نہیں، نہ انہاں پتھر مارنے۔ ٻولو، ایویں ہے نا سئیں؟ میں صدقے تھی پواں۔ لوگ دروازے تے کٹھے تھی ڳئے نا، تے اچی آواز نال آہدن، علی کوں ٻاہر بھیڄو۔ بی بی آہدی ہے، میں جیندا کلمہ پڑھدے اوندی دھی پئی الیندی ہاں، میݙا علی قرآن کوں ترتیب ݙیندا پئے۔ جیڑھی ڳالھ آکھی نے، او آکھاں چا؟ آکھاں چا؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، آہدے نا، عورتاں والے بہانے نہ بݨا۔ بی بی آہدی ہے، میں عام نہ ہاں۔ میݙے دروازے تے بابا کھڑ کے اجازتاں منگدا ہئی تاں آندا ہئی۔ جی بسم اللہ، میں جھولی ودھا پئی، جھولی ودھا، میں انتظار مکیندا پیاں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، انہاں کوئی نہیں منی، دروازے تے بھا لا ݙتی۔ جنہاں ہائے کیتی ہے، دروازے تے بھا لا۔ ہݨ انہاں کوں آکھوں جو کلمے والے ہن۔ جئیں بندے دی دید میݙے پاسے، بھا لا ݙتی، بھا لڳ ڳئی تے دروازہ ڈھے پیا۔ دروازہ ڈھٹھا؟ ٻولو۔ ہݨ اڳلی ڳالھ دا جواب ݙیو۔ بھا لڳی، دروازہ ڈھٹھا، تریجھی ڳالھ تساں میݙے نال الا کے آکھو، کہیں دے اتے ڈھٹھا؟ جی، میݙی سیݨ تے دروازہ ڈھٹھا۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، یا علی، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ بی بی آہدی ہے، نہ کوئی میݙی بھیݨ ہے، نہ کوئی میݙا بھرا ہے۔ بی بی آہدی ہے، مارݨ آلے آ ڳئے، چھڑاوݨ آلا کوئی نہیں۔ جی بابا، میں نوکر۔ بی بی آہدی ہے، نہ کوئی میݙا بھرا ہے۔ بی بی آہدی ہے، میݙے پیکے مک ڳئے، میں کیکوں بلاواں؟ جی بابا، میں نوکر۔ جیڑھے بندے روندے پئے ہو، مرحوم آغا حسین بکھر والے ایویں پڑھدے ہوندے ہن، میں وی کتاب وچ ایویں پڑھا ہے۔ غیرت آلے، انہاں دروازہ نہیں ڈھہایا، پوری حویلی ڈھہا ݙتی نے۔ جیندے جگر وچوں ہائے نہیں نکلی، اڳلا جملہ سمجھیں، جیڑھا دروازہ ڈھہایا نے، وت علی کوں بݨاوݨ نہیں ݙیندے۔ میݙا امام آہدا، حیا کرو تطہیر دی مالک۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں انتظار ختم۔ جی بابا میں نوکر، اڳلے ݙو ویݨاں تے ممبر چھوڑے نا۔ جی بابا میں نوکر، جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلیو، بی بی سݙیندی رہی تے میݙا مولا نہ آ سڳے۔ جی بابا میں نوکر، جݙاں میݙی سیݨ آپ سنبھلی ہے، ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن، میݙا بخت گھن ڳئے۔ ہݨ میݙو ݙیکھ کے میں اشارہ پیا کرینا، آواز آندی ہے، بی بی، علی کوں مسجد گھن ڳئے۔ بی بی آہدی ہے، میݙا ہے کوئی نہیں، جلدی کر، میݙے بابے دا لباس گھن آ۔ بابے دی عبا قبا پا کے دروازے تے آ کھڑی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میں محمد بݨ کے آئی ہاں، میݙے علی کوں چھوڑو۔ بی بی آہدی ہے، میݙیاں دھیاں پئیاں روندیاں۔ جی۔ بی بی آہدی ہے، ݙاڈھی غریب ہاں۔ نوکر۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، عزاداراں دا نوکر، میں ماتمیاں دا نوکر۔ جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلیو، بی بی واپس ولی ہے۔ ایہے ݙو ویݨ سݨا کے ممبر پیا چھوڑینا۔ بی بی گھر دے وچ آئی ہے تے چیخاں مار کے رنی ہے۔ علی فرمیندے نے، کیوں پئے روندے ہو؟ بی بی آہدی ہے، میکوں ݙو ڳالھیں کھا ڳئی ہن۔ جی بابا میں نوکر، قبلہ سئیں، میں ایویں سݨائے تے میں ایویں پڑھدا رہنا۔ عراق دے ملک وچ مجلس پئی تھیندی ہئی، بی بی the مجلس۔ ݙیکھو، ایہو کجھ ہی کر سڳدے ہیں، اساں ٻیا کے کر سڳدے ہیں؟ میں مصائب کوں چھوڑ کے تے ڳالھ پیا ݙسینداں۔ جیڑھے بندے ترائے جمادی الثانی کریندے نا سئیں، اے میں خود کتاب وچ پڑھا ہے، جیڑھے ترائے آلی مجلس کریندے انہاں دا جنت وچ وکھرا گھر ہوسی۔ جی بابا میں نوکر، سیݨ دے حوالے نال مجلس کرائی کر۔ جی بابا میں نوکر، مہینے دی کوئی ڈیٹ چا رکھی کر، میݙو ݙیکھیں انتظار مکیندا پیاں۔ عراق دے وچ مجلس پئی تھیندی ہئی۔ ایران دے وچ بی بی the ݙیہاڑا ٻہوں ادب نال منایا ویندا ہے۔ وݙے وݙے مجتہد جتیاں لہا کے کتنے کلومیٹر پیدل ٹر کے آندے ہن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، جیڑھا بندہ آہدے جو ݙاہویں دے ݙینہہ جتی کیوں لہیندے ہو؟ ہݨ توں میکوں ݙسا، جیڑھا مجتہد جتی لہی ودا ہے، کیا اوکوں پتہ کوئی نہیں؟ اگر نہیں تاں میں تیکوں ݙسیندا، او مجتہد کیڑھا ہے۔ ماتمی عزادار جیڑھے روندے پئے ہو، عالم دین پڑھدا پیا ہئی، اتھائیں مجلس دے وچ ہک بندہ اٹھی کھڑا ہے، آکھݨ لڳا، علامہ صاحب، میں اپݨی بیوی نال ہک ݙینہہ ناراض تھیاں، میں اوکوں تماچا مارے تے میں ناراض تھی کے لڳا ڳیاں۔ کافی دیر دے بعد جݙاں میں ولاں، میں ݙٹھے پورے گھر اچ مایوسی آئی۔ میں اپݨی بیوی کول پچھے، گھر مونجھا کیوں ہے؟ بیوی میکوں علیحدہ گھن ڳئی ہے، میکوں آکھیس، توں میݙا مالک ہیں، توں میݙا وارث ہیں، توں میکوں مار ہی سڳدا ہیں، میکوں سمجھا ہی سڳدا ہیں۔ میں تیݙی منت کریندی، اڄ توں بعد میکوں دھیاں دے سامݨے نہ ماریں۔ آواز آندی ہے، جیڑھے ویلے دا ڳئیں، میݙیاں دھیاں کھاݨا نہیں کھادا۔ بی بی آہدی ہے، یا علی، میکوں دھیاں دے سامݨے۔ عالیہ آہدی ہے، نہ مارو۔ جی۔ جی بابا، میں نوکر۔ بی بی آہدی ہے، یا علی، میکوں دھیاں دے سامݨے۔ اے تاں میں پہلا ݙکھ ݙسائے، ݙوجھے ݙکھ تے ممبر چھڑیندا پیاں۔ بی بی آہدی ہے، پہلی ڳالھ تاں ایہا کھا ڳئی جو میکوں دھیاں دے سامݨے مارا نے۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی جیڑھی ݙوجھی ڳالھ ہے، میں قبر اچ روساں۔ علی فرمیندن، سر چا تے میݙو ݙیکھیں۔ علی فرمیندن، او ٻیا ݙکھ کیڑھا ہے؟ ہکل مار کے آہدی ہے، یا علی، جݙاں مریندے رہن، کئی بندے عالیہ دے برقعے دو ݙیہدے ہن۔ بی بی آہدی ہے، برقعے دو ݙیہدے ہن، میکوں شام غریباں یاد، او میݙی آدھی روزی۔ ألا لعنة الله۔